Chanel, habillez-moi. Gucci, Fendi et Prada, Valentino, Armani, Dior. Merde, I love them, Jimmy Choo. Fashion, sweat on the man. Do you wanna see these clothes on me? Fashion, sweat on the man. مرحبا بكم في حلقة جديدة من خليك فاشن. أكيد أنكم تتسألوا فيني لابال شارمونت أنيماتريس إلهام. أنا مايا تويتشي باش نعوضها وباش نواكب معكم أهم تطورات عالم الموضة لايف ستايل للنوفيل روبريك متاعنا. تفرجوا معنا. ثم بلبي بيك من قبل انا نشوف فيك ونشوف لي سيرفور الكل سما ان بو انتربلي لابسين كل كوم دي تي شورت نوار نسيت على لي سيرفور يلبسوا سويري بيض هكا و ان بونتالون نوار نتوما لابسين لبسه نتاع ان بو كاجول ان بو سبور دونك نحب نعرف علاش الشوا هذا. والله هو مش شوا معناها انا نلبس هكايا اول حاجه وان بلوس معناها كونسيبت جديد هاك تشوف معناها كل شيء جديد معناها حتى كي تدخل ترى برشا حاجات اللي اونتر بارونتيز معناها في تونس قليل وين تراهم ولا ما تراهم الجمله معناها حتى الحكايات نتاع السوريه وسروال اكحل والحكايات هذوك الكل معناها نتصور انا دي موديل في الدومين هذايا فما حاجات فما ريستورونات كبار دي ريستورون كبار فما دي زوتيل كبار مازالوا يمشيوا بالسيستيم هذاك على خاطر هذاك كيما نقولوا احنا معناها الباز نتاع السيرفور اما بعد انت كان تحب تعمل شويه موديفيكاسيون في الكونسيبت نتاعك تحب كيما تحب انت تلبس السيرفور نتاعك و بون احنا هنا نلبسو كيما نحبو نلبس نهار مريول نتاع البلاصه اللي نخدم فيها غدوه نلبس مريول سيفيل معناها نورمال كيما نحب انا فوالا وان بلوس معناها الكونسيبت هذايا يتسمى معناها العباد اللي يخدموا فيهم الكل يسميو دي باريستا دي باريستا معناها كي تشوف في البرا في الاوروب ولا في بلايص اخرين تلقاهم يخدموا بحوايج عمومه ساعه تلقاها بشورت في الصيف شورت وشلاكه ومريول خلعه فهمت فما اكزومبل مثلا حلت بوتيك جديده في تونس كي تدخل ما تلقاش معناها لي فوندور ولي فوندوز لابسين معناها كوستيم ولا لابسين حاجه كيف كيف الناس الكل تلقى واحد لابس مريول خلعه تلقى واحد لابس شلاكه وشورت فوالا معناها معناها وليت هكاكا في تونس الحكاية هذوما. دونك فيت ما عادش عندنا ما عادش لونيفورم دو ترافاي اللي نعرفوه من قبل، توا ولاو العباد يخدموا نجموا يلبسوا الحوايج نتاعهم لبست كل يوم، ما يقلقش معناتها لي جون اي بوف ريكونيتر ان سيرفور، سو بور اوتون يبداو هما لابسين لبسة نتاع ان سيرفور. فما حاجة عجبتني من تالي كانت تنجم توارينا. كوكي ديلور تنجم تفسر لنا شنو هو الكونسيبت هذا؟ بون كوكي ديلور هي على خاطر احنا مش سبيسياليتي هي اما معناها الحاجه الاكثر حاجه نخدموها اكثر حاجه يحبوها العباد اللي هي الكوكيز دونك جات الفكره نتاع كوكيز ديلور على خاطر ديلور ديما ولينا نسمعوا بها ياسر في الكياس في الشارع العباد الكل معناها يعرفوها فهموها الحكايه شنو هي بالضبط الوغ احنا استغليناها وعملنا معناها المري ولا كيكا كوكيز ديلور معناها برونشي كوا فوالا حكايه برونشي وكا عاصمة جيت اليوم ماشي بالكوكس باش تعمل قهوة تو افي شفناك تو اي تري تري بيان ابيي معليش ميرسي حبينا نعرفوا علاش ستيل نتاع اللبسة هذي اسكو تو تابي كوم سا تو لي جور ولا سي كومون والله اليوم اليوم معناتها شون بيجاما كو اليوم جو مسوا فريمون ابيي معناتها جي مي فريمون لي بخومي تروك كو جي تخوفي دون لا غارد روب فوالا معناتها شون مود جوغينغ معناتها اون مود ديتونت T'es en chemise et en jean, c'est ça Vraiment très simple, moi. Bon, grand couturier toujours, moi. Mais vraiment très très simple, moi. Vraiment pas du tout recherché aujourd'hui. Style très sport, moi. Et quand tu vas sortir en soirée ou à la haja, est-ce que tu t'habilles comme ça ou là c'est un peu plus recherché? C'est beaucoup plus recherché. Quand je vais en soirée, je mets en général des vestes très cintrées, des costumes vraiment très cintrés, moi, pour essayer de donner vraiment une très bonne image de moi. Et en fait pour la chemise, est-ce que tu la mets qu'en soirée ou là tu peux la mettre à ta fenhar? En fait, toutes mes chemises sont sur mesure. Je n'achète pas des chemises chez les couturiers, je fais tout sur mesure. Je sais que moi je suis sûr d'avoir la bonne taille au bon moment. D'accord. Et j'ai remarqué que Rand a une coiffure assez spéciale. Bien sûr, en fait très travaillée, je suis là, je suis assis.
voilà, 5 minutes devant la glace ou voilà, maintenant je sors. En fait, ce qui est bien, c'est que mes cheveux ont pris la forme. Donc maintenant, je me réveille le matin, j'ai cette coupe. Rien à faire, maintenant. Et le soir, est-ce que tu changes de coiffure ou les rater généralement le bnet, t'as un don plus de facilité à changer de coiffure. Mais la oulet, je pense que c'est un peu restreint. En fait, j'ai plusieurs types de coiffure. J'ai la coiffure sport, qui est malio. On dit la coiffure sérieux, maintenant je suis en costume, on rentre directement plaqué en arrière. Ouais, elle, ça dépend, maintenant je mets un bandeau, ça dépend, une casquette, voilà, ça dépend de mon humeur. Et non, ciao. الفقرة اللي كنا نتفرجوا فيها تلقاوها شاك سمان في خليك فاشن باش نحاولوا نخرجوا من البوديوم لي ستيليست اي لي مانكان للمواطن العادي اللي حاب يولي فاشن Aujourd'hui, on reçoit notre consultante de l'émission, Madame Nabiha, qui va nous parler des candidats et les problèmes qu'elle a eu pendant le relooking. Assalamu Madame Nabiha. Assalamu Maya. On a fait le shopping, on a fait les séances de coiffure et d'esthétique. Ça, pour commencer, qu'est-ce que vous pensez des candidats ? مرحبا بكم معايا نورت ليميسيون نتاعنا خليك فاشن ايكوتي الوغ ليميسيون هذيا السوجي نتاعها والتيم نتاعها سي لو لوكينغ اون ا يو دو كانديدا كوم توت لي سيمين سيتي اون ا شوازي كوم سا كوم دابيتود من لي اس ام اس كون ريسيفي ان جون اي بي اون جون في اللي لو بوت نتاعهم والوبجيكتيف نتاعهم باش يتبدلوا ديما مش فرحانين باللوكم نتاعهم كيما قلنا Alors, cette semaine, on a eu affaire à un jeune, Bachi Ars. C'était sympathique parce que je ne pensais pas du tout, je ne pensais pas du tout, concept d'un homme marié. Bon, c'était très bien parce que comme ça, on a eu un style très très jeune, très gamin. Alors, il voulait vraiment passer que le khatwal. اللي بعد العزوبيه وبعد الواحد يحب يستخيلها في راسه وحب يعيشها معنا وما لقيتش صعوبات مع طفل خاطر جينيرالمون سي بلو فاسيل جيماجين دابيي اون في وتعملها ان رولوكينغ معناتها تعملها بليزيور ستيل كان هوم جو تروف سي ان بو ريسترين ماش كيسكو فو بونسي لا ما لا انا نفرح رجال تونس اللي هما ياسر بهين وياسر ساهلين ونأكد اللي نسيت تونس صعب ونو نو نو ما عندنا حتى مشكل ما صار لنا مع اي كانديدا Par contre, les candidates, dis-moi, Anna, où j'ai un maquillage, un look, un stain soubi. Il y en a une chaîne d'oufi, alors on a du mal. Je ne sais pas, je dis, dans le jour, dans le maquillage, dans le loup, dans le clam, dans le roubi, dans le loup, dans le loup, du jour au lendemain, ça se passe, fait un mètre lila. Je suis capable d'une thérapie, tu as un tout le monde d'aller. Alors, on n'a pas l'idée déjà de le préparer parce que je suis loin de l'école, malheureusement. Mais on va essayer de faire le temps de l'école pour nous la candidate parce que le candidat est vraiment très flexible. Alhamdoulilah, on n'a jamais eu de problème avec les candidats. Donc, en fait, vous venez d'avouer que ça aussi m'a fait un peu, tu as fait un peu le relooking. Non, ça aussi m'a fait un peu, mais c'est une jeune fille qui est une Elle voulait rester blonde. D'accord. On a le mythe des blondes, c'est tout. Le mythe des blondes, paraît-il que c'est en vogue. Elle voulait à tout prix rester. Bon, ça aussi une blonde, alors ça ne dérange pas. Bida, Hamra, très belle jeune fille. Bon, ça dérangerait. Là, quand j'ai Tamra Barcha, j'aurais vraiment catégoriquement refusé. Mais Dakhanela Louni et Sarahlou, ça a vraiment la métamorphosé. Inch'Allah, تكون فرحانة باللوك هذاك صعيبة شوية طفلة دلولة شوية جو ديغي ما نقولش صعيبة خاطر صعيبة كلمة نيجاتيف ما جو ديغي دلولة طفلة هكا حبوبة زيدة الكل حبوها كسوا في سنتر لويتي كسوا في اش ا عاشت نتصورها اون اكسبيريونس حلوة خاطر ما عندهاش تجارب برشا معناها في الحكاية هكا بلاتو caméra, tout ça. Alors, elle était un peu crispée, on l'a mise à l'aise. Anna Wayek Maya, rappelle-toi, c'était très bien. Flexible aussi au début. Hein, je suis un peu sur le maquillage, mais tu as dit salamet ou farhana ou badaneha d'ailleurs, tu as dit choufou. Mais la sans transition, choufou, qu'est-ce qu'elle a fait au shopping comme ça? Exactement.
سليمة اسمي ساوسن عمي 23 ديما نتفرج في الميشن نتاع خليك فاشن ديما نشوف برشا بنات بالحق يكونوا هكا في لوك يوليو في لوك اخر بيسك انا قاعده في الدار حبيت نجي ابعث اس ام اس حبيت نبدل اللوك نتاعي بيسك اللوك نتاعي عادي ديما يعني ديما نشوف روحي في نفس اللوك حبيت هكا نبدل اللوك نتاعي للفيونسي نتاعي كها Viens par ici, dure madame, prends ma caméra. Ça va. بعد ما نعمل شوبينغ نتاعنا انت اختارت تنو هذيا تنو الاولى اش قالك فيها والله ما العادي خاطرني ماش سي سي نلبس هكا ما انت سي تنو تلبسها كل يوم ما انت ما تمش تحس روحك لبست حاجه جديده ولا بدلت اللوك نتاعك عادي نورمال ما اش قالك انت مدام نبيها في التنو هذي اول حاجه سوسن قالت اللي هي ديما كيف تلبس الحوايج في المرايه اول ما ترى ترى الكرش نتاعها وترى سي روندور جيت بيان سور باش السغلوك ان لا غلوك بيان سور باش كيف تشري حاجات تعرف شنو الستيل اللي هي تختاره دورينافون سي فري كيف لبسناها اللبسه هذيا سوسن طورت برشا ميم سي نقولوا فلوري وكل تو سكي فلوري من هنا ياخذوا له مليح غاديكا اون فوا كو سوا سور لو كوتي ساوسن اخر شوف لا روندور نتاع الكرش ظاهره بالكدا انكور كيف كيف زاده حتى ان فاس قداش تقعد شربتها هي اسكوس بيا ما سي با تو المون كمل اللي سليم فيت اللي هي تلبس فيه وحبيت نركز انا بالعاني اخترت هذيا باش نشوف اللي يلزمها كمل ساوسن اللي هي لي جامب نتاعها ماهمش طويل لو ترون نتاعها باغي سي اون جون في تري بيل مي قصيره برشا مي نجمو نتفاداو هذيا افيك دي شوا دو بونتالون اوتر كو اللي هي تلبس فيهم اللي هو سليم فيت ماذا بينا نتفاداوها والاكسترا ليكرا اللي احنا ديما ندخلوا فيها الغلطه التوانسه خاطر ما شاء الله اون دي روندور مالوغوزمون ديما نشوفوا شوف التصوير لهنا نتاع الساق مايا شوف ديما ترو سيري يعني حتى تصوير الركبه تظهر ماذا بينا لي بيرسون اللي عندهم شويه دو فورم الكل ناخذوا اما حاجات ان بو ليكرا مش اكسترا ليكرا اللي تحزقهم على الاخر و tout ce qui est près du corps هكا نتفاداوه باش ما يخرج الناس سي فورمولا توا ساوس انت سما ما عندهاش برشا دي روندور لكن فما ناس اللي اكثر دونش بلوس يلزمنا نتفاداو الموديل هذايا على الاخر على الاخر معناتها لي كونساي كون بو دوني لي سبيكتاتور نتاعنا سي كو كون tu as enfin quand une femme a des formes faut qu'elle évite les jeans slim fit les choses qui نجموا يسملوها شويه قرب للبدن قرب للبدن حاجه كي تبدا قصيره دو تاي سي انكور اكثر على خاطر سا سونتاس تكثر الفورمات تركب على بعضها وكل تولي ما عادش حلوه بالطبيعه. ومدام نبيها بور لي تالون تبقى طفله قصيره شويه اسكو سي اوبليغاتوار معناتها دافواغ دي تالون؟ والله من المستحسن معناها باش تظهر سي جولي فورم دو جام معناها سي امبورتون باش ديجا يلزمنا حاجه ما تصورش بالضبط طول الساق ما تصورش طول البدن باش ديما نضيعوا باش ما نعطيوش بالضبط قداش طول الساق قداش مرا قصيره مش قصيره اون ايفيت لو جوجمون. داكور. D'accord. Et pour celles qui ne sont pas habituées à mettre des talons, quelle est l'alternative bien entendu. Une âge motawal compensée, c'est une grande mode, une grande vogue depuis des années et ça marche toujours. On le connaît nous le soufi, ou farhanin bi, ou maratahna, ou nakhdmo bi. Alors nans hobi, hatta des sabots, même des chaussures beach aussi, talons compensés. Mais on est à notre saouro. N'est-ce qu'on va l'adopter et c'est joli.
là, on passe à la deuxième tenue. Un jean pas d'éléphant avec un petit haut rose. On voit la dégradation à Marnia Forma. Il y a tout ce qu'il faut, le corps devant, le ventre, on ne le voit plus. Les belles formes, Kharjin, Mahlouine, mise en évidence, en valeur. Ou Raha Lebsahedeya Hloa Barchal à la Sausse. Et puis le petit clin d'œil, la petite fleur, c'est le mesienne, je trouve, qui va avec le pull. C'est un accessoire tout simple, mais qui change réellement. Dima, il faut faire une petite touche, ma warda, ma châle, ma des boucles d'oreilles de tendance. Mais ça, là aussi, j'aurais bien aimé que Saous nous dise maintenant corail ou que l'ouhé a les blancs. Alors, je nous donne une dolly en rose. Ça aussi, pour trancher. Tna, je me trouve sous le caleçon ou la leggings bleu, rose, rite vert. Dima, la petite touche d'accessoire. Et être allé que ma tourbote, je n'ai que la louine, elle est majoute à faire le haut ou la fait jean ou la fait sabbat. Donc, si fait, on ose les couleurs. On ose tout ce qui est large, tout ce qui est extravagant. Ma rafouche, c'est l'été. On peut oser, on avance. Exactement. Aslema, ismi Wassim, amri 23 sne, nkhdem men wazir aluminium. Amri ma khamont bach nbadel fi look ntaعي. تفرجت في ليميسيون خليك فاشن عجبتني ليميسيون بعثت SMS قبلوني جيت جست حبيت نبدل في اللوك متاعي على خاطرني باش نبدل حياتي وان شاء الله يعجبكم اللوك كي باش نبدل عسلامة مرحبا But it's so fine and it's so mine. Hey baby, en même temps, les chemises à carreaux, ça c'est très très tendance. Exactement. Cause if they study close, real close, they might learn something. She ain't nothing but a little doozy when she does. Après, on va vers les costumes. Tonight. And as long as I got my suit and tie, I won't leave it all on the floor tonight. And it got fixed up to the nines. Let me show you. وتوا تعدينا لا بروميير تونو نتاع وسيم ان جين و ان تيشيرت دو تو لي جور وسيم شقولك في التونو نتاعك بيه عجبك عجبك وما قلقكش هكا تلبس روز نلبس نورمال تلبس روز تو اي ساكول لبس روز بيان سور مدام نبيها شقولك في التونو نتاعك لبسه عاديه ما يقولوا الجين نتاع كسوا تونسي المان ايطالي عاديه معناها لبسه فيري كاجوال تبقى هو وسيم سيت ان بوتي غارسون معناها ظريف دو تاي حسوش هكا تري تري لارج دي بول سيرتوي لا برشا معناها ماذا بيا حاجه تحب اللبس وحاجه تبرهج وحاجه كي مي اون فالور سي ان بو غارسون الى دو جولي تري حلوين نخزرو له معناها لو بروفيل نتاعو حلو اني تري تري فان ان ريغار حلو معناها كل شيء باهي تشبه بي اما ما نحبوش في اللبسه هكا خاطر تصغروا تردوا ان بوتي غارسون اي سا بيان سور هو سيد سينو سي مش يعرس السنة معناها باش يولي مسؤول على عائله باش يولي مراه باش تحمل اسمه ماذا بينا نعطيو حاجه كلي يفيد لي فيه هكا على روحه وعلى شخصيته وعلى الصوره اللي باش يعطيها للناس الاخرين ويسورتو لي سبيكتاتور الوغ اخترت له حاجه اخرى Tawa la deuxième tenue de Wassim, il est tout en blanc, alors c'est jdid. Je crois avec Wassim. Tu sens que Carlos ou elle Oui, je sens. Tu look jdid Oui. Oui, madame Nabiha. كما بكري شفنا وسيم بالجين وبالماريو اللي باريسي ان تي غارسون هكا صغيرون وقلنا سي وسيم باش يعرس سنة وباش يولينا مسؤول على عائله وزوج امراه الو حبينا هكا نكبروه شويه مي يقعد بكتوش نتاع الجان نتاعنا وصغير فاشن زيد حاجه كول وحاجه جولي على بدنه خاطر ضعيف ينا با بوكو ديبول ما عندوش برشا كتاف حبينا سورية ولا فيست ولا حاجة اللي باش يلبسها باش تبرهجوا شوية هكا اون فوا بلو اللون الطول نتاع الرقبة الطول الساقين التاي اللي هو ضعيف شوية لوك حاجة تبدا واسعة ومضخمة هكا عليها القيمة معناها سافي شيك اي جون او ميم تون اي اوكي كيما العادة نلقاهم في اش الشوا هذايا بين الجين والفيست والكسوة والقمراية هذايا الحلوة اللي هي سيفخي برشا للصيف
واللون الابيض هو هكا خاطر طفل ابيض وعنده هكا شويه الي بالشمس نتاعنا ولا دو جولي تري حليلته معناها نصور الابيض والبلو سالي با وتوسكي فيست انا ننصحو برشا باش يلبس الجين مع الفيست سورية برشا يلبس برشا سوري يتفادى شويه المرايه ولا على خاطر يضعفوه ويبداو ظاهرين كبار عليه الوغ نراه هنا هكا مبهرج هكا عليه القيمه مضخم معناها سي شيك سالي با ميم ماهوش طويل برشا مي ضخمته كمان عطاته يمتي توش حلوه التغيير هذايا. مدام نبيها بعد ما شفنا لو شوبينغ اي لو سنتر ديستيتيك راضيه على الخدمه نتاعك؟ والله اي خاطر نعمل فيه عن حب هذايا ونخزر للكانديدات ولا اي انسان كي ان فاس دو مو اللي مستحق ما توش. معناها ننصحوا كبروفيسيونيل وكا اون بيرسون سنسيبل او ديزاروا تاع الناس هذوك اللي هما حايرين كيفاش باش يتبدلوا كيفاش يحبوا باش يكونوا سي توت اون ايماجيناسيون معناها كل حاجه تطورات في المخ تصير زعما باش نصير هكا زعما باش نخيب زعما باش نتحسن زعما اون سو بوز بوكو دو كيستيون وماهيش سهله باش يتجاوبوا عليها هما لو احنا انا ديما نحاول باش نريضهم ولفا ان شاء الله نكونوا نجحنا معناها ما نحبش نحكم على روحي نخليكم انتم تحكموا وتكون احسن ملا نشوفوا لي كانديدا نتاعنا في سنتر لويتي بيكون في أنتيجيك سنتر اليوم لي دو كانديدا وسيم وسوسن سوسن عملنا لها شويه فوليوم دي ليفر انفخنا لها شويه في شفايفها باش يعطيو ان بو دو فوليوم في مع وجهها وعملنا لها بلانشيمون دي دون باش فتحنا لها في سنها وسيم عنده شويه عروق جيده في خدودو الميدسان عملت له باللوميير بيوسي فاريكوزيتي مرحبا بكم في فام ان فورم معنا سوسن اليوم لا ديرونت نتاعنا
خدمنا معها على السيركوي ما سور مي كيما شفتوا سوسن ما تحبش برشا سبور تحبش برشا لونترينمون دونك متعمل جمله سبور هاي نشجع فيها من قبيله وانا نقول لها هيا هيا ترينا هيا ترينا دونك كنت تترينا باهي وان شاء الله تقتنع ان شاء الله وتجي وتطلع علينا عسلامة مرحبا بكم في سنتر الويتي ديستيتيك دو هوت كوافور اليوم شرفوا بحضنا كالعادة دو جون كانديدا سوسن وسيم سوسن سي اون جون دو 23 ans donc on lui a proposé les soins basiques comme d'habitude tout ce qui est nettoyage de peau à base de gelée royale parce qu'elle a une peau sensible donc tadina directement les nettoyages de peau on a fait aussi les faux ongles américains خاطر ساوسن دي ماتي كيل في دو افيرها donc automatiquement ركبنا لها les ongles américains et la durée de vie نتاعهم 6 mois ساوسن كيف كيف عندها الليفر سوبيريور elle est pratiquement fine donc عدينها le centre médical pour un comblement des lèvres plus un blanchiment des dents bien sûr باش يبدا le sourire نتاعها حلو donc on a fait aussi d'autres soins basiques les homakil ada la pédicure manha le manicure tous les soins basiques les mustensil namlou sauf que on a rajouté une correction elle est la plus importante la correction des cheveux khatr sausen elle a des cheveux abîmés à l'akhir donc on lui a changé pratiquement la couleur du blond vers le cuivré un blanc cuivré elle est معناها couleur حلوه برشا ومشيت معاها ان شاء الله تشوفوا هذه في في
l'émission. On lui a fait aussi le soin à la kératine parce que Sawsan elle a vraiment besoin d'un soin à la kératine et li bichi salhela bien sûr la qualité nta char nta. Donc هذا بالنسبه لسوسن ان شاء الله الغلوكينغ نتاعها يعجبكم. بالنسبه لوسيم اللي هو سي ان جون دو 22 ans pratiquement, c'est un jeune mignon. Pratiquement ما لقيناش حاجه كبيره باش نعملوه له, عملنا له juste les soins basiques, un nettoyage de peau, soin des mains, soin des pieds et حابين نبدلو له في اللوك نتاعو شويه في شعره مع الكوافور نتاعنا عامر. Donc بالنسبه للcentre médical عملوا له photo de rajeunissement surtout pour la peau parce qu'il a une coupe rose au niveau des pommettes, donc تعاد docteur du médecin du centre a amlet le photo de rajeunissement anti coupe rose inchallah le relooking تاع المره هذه ينال اعجابكم ومرحبا بكم. نشكرك مدام نبيها على tous les efforts que vous faites. C'est très important pour les candidats d'avoir quelqu'un comme vous qui puisse les conseiller ou يعطيهم افكار ويحاول يبدلهم اللوك نتاعهم. ان شاء الله نلقاوك dans de nouvelles émissions avec de nouveaux candidats. Ou merci beaucoup. Non, rien, elle est là à votre service. Mais là, نشوفو توا les candidats نتاعنا après le relooking. Turn around. Maybe it's none of my business. But for now, work it out. Let's get this. سوسن وسيم مرحبا بكم. محليكم الزوز هكا لابسين فرانشمون من الاول جو اي با ركونو. عايشك عايشك. دونك نبدا بوسيم. وسيم قولي
كيفاش تحسي روحك؟ صافا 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 صافا. عجبتكم ريحكم؟ حسيتوا شانجمون هكا؟ وي حسيت روحي تبدلت. اي حتى الدار قالوا لي راك تبدلت. ما عرفوكش الدار كي مشيت لهم. أول مرة ذكريتك جوكين كل شيء توا تي اون كوستيم. كيفاش تحسي روحك هكا كبرت هكا توا جونوم؟ وي. وساوسن؟ لا كولور نتاع شعري. اي les faux ongles, le psa, le maquillage. Hey, ça va. Hey, bi. قولوا لي نحب نسألكم. كان عندكم un souvenir أكثر حاجة معناتها تقعد لكم pendant tout le relooking شنو؟ أكثر حاجة باش تقعد لكم تذكروها. كل شيء باش نتفكر. كل شيء. كل شيء. وكش تنسى حتى لحظة. حتى لحظة. سي بيان. ساوسن. حطينا زيدا. كل شيء عجبكم كل شيء ما خفتوش من الاول هكا بدلوا لكم لوك نتاعكم توتالمون ولا اصحابكم ما يعجبوهمش اللوك ولا انا ما يهمنيش في اصحابي ما يهمني في روحي خفت لما يعجبنيش لوك من بعد عجبني اللوك اي طونك عجبتك روحك سي بلوز امبورطون سا مونتر كو وليت عندك ثقه في روحك وليت تتاسوم سي لو بوت دو ليميسيون ساوسن شنو اش قالوا لك اصحابك اش قالوا لك عائلتك عائلتي ماما عجبها لا كولور نتاع شعري مي الحاجه الوحيده اللي مازلت خايفه منها شويه انه الفيونسي نتاعي مازال ما شافنيش وما نعرفش شنو ردة فعله ما نعرفش لا انا جو سو سور اللي باش تعجبو برشا ان شاء الله هكا وصلنا لا دانيير بارتي نتاع ليميسيون نتاعنا ان شاء الله عجبتكم نخليكم افيك لا دانيير روبريك اللي هي سي اون روبريك جديده استوس تنجمو تعلموا فيها بلوزور نوفيل شوز تنجمو تعملوهم وحدكم في داركم اوفوار عسيمة اليوم باش نعملكم ان مكياج دو سواري un peu à la libanaise avec des tons de bleu. J'ai déjà appliqué le fond de teint liquide ou le fond de teint en poudre, le baume à lèvres pour que je mette les lèvres bien hydratées ou pour que je mette l'astuce de scotch. Donc je n'ai l'astuce de scotch, c'est de poser du scotch sur le coin externe. Pour délimiter ma taouine tab les fariers qu'faut ça aide beaucoup et finalement ça donne l'effet très très net sur le maquillage on le trouve souvent sur le maquillage oriental la galibane etc donc je vais essayer de mettre le scotch de telle façon il est asymétrique des deux côtés je vais appliquer le paint pot pour avoir une base opaque La VSC Soft Ochre Tamac. Avec le doigt, je vais l'appliquer sur toute la paupière. Le fard que je mets, un fard blanc, légèrement nacré, VMTA bourgeois, avec le pinceau 239 Tamac, c'est un pinceau plat. Je mets Fizus Blice, je mets Tarte Hajbi. حطو في الكون انترن ensuite باش ناخذ الفار بلو دونك باش نستعمل انا هذه اتلانتيك نتاع نيكس مي تنجمو تستعملو اي بلو اللي تلقاو اون دي باس و سي با غرا دونك نبدا من الكون اكسترن خاطر غادي وين هو يبدا لك حل لو بلو فونسي Un bleu ciel, un bleu plus clair, SMOV Moon's Reflection Tamac. Je vais estomper avec ce fard. Donc, tu estompes, نقرب على الاخر الغاديسي
دابا باش نعملو كل بوانت من هنا في الكوتي انتير لبا دونك شفتوا لو تري نت اللي جاي غراس او سكوتش